یا تیار۔ تے میکوں تساں ݙیہدے پئے سرمہ وی پاتا، لم لم تازہ تازہ سرمہ وی پاتا ہے۔ ویورز، میں گاہ کر چھوڑیا کہ صدام بھائی روز روز یہی ولاگ بناتا ہے اور اسے کوئی کام نہیں۔ تے تساں ݙیہدے پئے میکوں تے میں ملے گاہ تے آیاں، تے گاہ اڄ کو سر تے چا گھدم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائی، آپ کیسے ہیں؟ امید ہے کہ آپ سب ٹھیک ٹھاک خیریت سے خوش ہوں گے۔ میں بھی اللہ کے فضل اور کرم سے الحمدللہ ٹھیک ٹھاک ہوں۔ ویورز، میں صدام حسین اور آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل صدام ولاگز۔ میری ویڈیو دیکھنے والے جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، اللہ پاک انہیں خوش رکھے، ڈھیر ساری خوشیاں نصیب عطا فرمائے، آمین یا رب العالمین۔ تو اس نیک دعا کے ساتھ آج کا کرتے ہیں ولاگ اسٹارٹ۔ تو سب سے پہلے، ڈر تو نہیں گئے؟ تو میرا یہی کہنے کا مطلب ہے کہ جو نیو یوٹیوبر ہیں اور جو نیو یوزر ہیں، ان سے یہی کہنا چاہتا ہوں کہ چینل کو لائک کریں، سبسکرائب کریں، بیل آئیکن کا بٹن لازمی دبائیں تاکہ ہر آنے والی جو ہے ویڈیو آپ تک پہنچ سکے۔ تو آج دوپہر کا ٹائم ہے اور گرمی بھی بہت زیادہ ہے، تو اس وقت جو ہے میں مزدوری سے آ گیا۔ آج جو ہے کھیتی کو پانی دینا تھا، تو کھیتی کو پانی دے کے اس وقت جو ہے گھاس کرنے آیا ہوں۔ اور یہ بھی میں دکھاتا ہوں آپ کو کہ سرسوں کا جو ہے تیل، وہ بھی جو ہے بوٹا تیار ہو گیا ہے، جس سے جو ہے سرسوں کا تیل نکلتا ہے۔ اور میرے بیک سائیڈ دیکھ رہے ہیں کہ گندم بھی جو ہے اب تیار ہونے والی ہے۔ تو آپ دیکھ رہے ہوں گے کہ صدام بھائی روز روز یہی ولاگ بناتا ہے اور اسے کوئی کام نہیں، بس یہی کہتا ہے یہ گندم دیکھیں اور جو ہے سرسوں کا تیل دیکھیں۔ تو ویورز، کیا کریں، کوئی نہیں ہے یہاں کچھ ایسی چیز جو میں آپ کے ساتھ جو ہے شیئر کروں۔ انشاءاللہ، کیا کہتے ہیں، تو اس لیے میں ایسے کرتا ہوں کیونکہ مجھے جو ہے اردو جو ہے لینگویج نہیں آتی، میں کیونکہ سرائیکی بندہ ہوں اور مجھے جو سرائیکی آتی ہے، تو اس لیے جو ہے کچھ کچھ کہاں کہاں جو ہے کر کے جو ہے بھول جاتا ہوں۔ تو اس لیے میں کہہ رہا ہوں کہ انشاءاللہ جب انکم آئے گی تو انشاءاللہ جو ہے نیو ولاگ آپ کو جو ہے اچھے جو ہے دیکھنے کو ملیں گے۔ اور پہلے آپ یہ دیکھیں اور اس کے بعد جو میں گھاس پہ جا رہا ہوں اور بیک کیمرے سے بھی آپ کو جو ہے میں دکھاتا ہوں۔ تو سورج بہت تیز ہے، بہت تیز ہے۔ بس ایسے سمجھیں کہ آپ کو دیکھ رہا ہوں کہ کوئی لائک کر رہا ہے یا نہیں کر رہا، تو سبسکرائب تو ضرور کیا کریں۔ بڑی محنت سے جو ہے ویڈیو بناتا ہوں اور لائیو اسٹریمنگ پہ بھی آتا ہوں، لیکن کوئی بھی لائک نہیں کرتا، سبسکرائب نہیں کرتا۔ پتہ نہیں آپ کو ولاگ اچھے جو ہے لگتے ہیں یا نہیں لگتے۔ آپ کو لگے نہ لگے ولاگ اچھے، مجھے تو لگتے ہیں۔ سوری، مذاق کر رہا تھا۔ تو لائک کریں اور جو سبسکرائب کریں اور ویڈیو کو جو ہے فل واچ کیا کریں۔ تے اے ویورز، اساݙی سرینہہ ہے، ائیں اے گاہ ہے، ائیں ٻیا کیا آکھاں پیا، اے اساݙی سرائیکی لینگویج ہے۔ میݙی اصل ٻولی سرائیکی ہے۔ تساں ݙیہدے پئے، اے میں ملے گاہ تے ویندا پیاں، اے ملے میں گاہ کریساں، میݙیاں ٻکریاں بکھ مر ڳیاں۔ پچھے جیکو سو میں گاہ کر پچھے ول ویساں اوݙے ماموں دی شاپ تے، کیونکہ اتھیں میکوں تھولا گھݨا کم ہے۔ اوئے ہوئے۔ تے تساں ݙیہدے پئے میکوں تے میں ملے گاہ تے آیاں، گاہ کریساں ملے، اے میں جو ہے سو گاہ ہے، اے ݙاٹر ہے۔ تے اے میں تساں کوں آکھاں پیا سرینہہ دا ٻوٹے جیں چوں سرینہہ دا تیل نکلدے۔ تے جیکا آیا جیں کوں ٻولی سمجھ آندی پئی ہے تے میکوں ٻدھاوے تے میں اونکوں اکھیندا کیوں پیاں؟ کیوں تے اے اساݙی اڄ جو ہے سو مزہ آیا، ائیں جی چلا ڳیا تھا، جی ہلیا ڳیا تھا، ہلیا ڳیا ہا نک چ۔ ایں دے کرے جیکو سو اڄ ولاگ جیکو سو اساݙا تمام جیکو سو خوبصورت ائیں پیارا جیکو سو تساں کوں ملسی، ائیں تساں جیکو ہے ݙیکھو۔ تے اڄ میں گاہ کریساں، گاہ کرݨ کوں پچھے ول گاہ ٻکریاں کوں گھتیساں، اوہیں کوں پچھے ول جیکو سو میکوں گھݨے گھر دے کم کار ہوندن۔ ائیں تساں ایہو ݙیہدے ہوسو۔ تے میں جیکو سو تساں نوں معافی منگݨ چاہندا پیاں۔ تے میں ݙو ترے ݙینہہ جیکو ویڈیو اپلوڈ کون کیتی، کیونکہ میرا جیکو سو گردے the problem ہے، میرا گردہ ہکڑے تے ݙوجھے گردے میکوں تھوڑا تکلیف ہئی دی، تھوڑا سور آ، ایں دے کرے جیکو سو میں ویڈیو نہ پیا بݨاواں، کیونکہ طبیعت صفا جیکو ہے سو بخار بھی آ، ائیں سور بھی آ، تے انسان کوں اگر جیکڏهن صحت انسانی صحیح نہیں تے انسان کچھ بھی نہیں۔ تے اللہ پاک جیکو ہے سو اساݙیاں تکلیفاں، درد مرض جیکے بھی ہن اساݙیاں دور کرے۔ ائیں جیکے ویورز ݙیہدے پئن انہیں کوں میں ریکویسٹ کرداں تے چینل کوں سبسکرائب کرو، ائیں لائک بھی کرو کہ غریب دا جیکو سو بھلا تھیسی۔ تے چلو ٹھیک ہے، ڳالھیاں گھݨیاں تھی ڳیاں، ہاݨے جیکو سو گاہ کریسے، انہیں کوں پچھے جیکو سو ول تساں ملدے سے۔ ویورز، میں گاہ کر چھوڑیا، خارش تھی ڳئی ہے کیونکہ کت ݙاڈھی ہے اتھاں۔ اے تساں گاہ ݙیہدے پئے، گاہ سڄا جو ہے تیار تھی ڳیا مکمل طور تے۔ ہاݨے جیکو سو ویندا پیاں گھر، ہتھم ہتھم دھوواں، صبح کوں اٹھوں منہ ہی کونی دھوتم۔ تے میرے اکھدا پیاں ہتھم دھتم دھو۔ پچھے جیکو سو ول ولاگ کوں تھوڑا گھݨا اسٹارٹ کریسے، تیسیں تئیں تساں انتظار کرو تے صدام کیا پیا کریندے۔ تے گاہ جیکو سو سر تے چا گھدم۔ ہاݨے جیکو سو ویندا پیاں گھر ݙے۔ اے گاہ ٻکریاں سکریاں کوں گھتاں، پر جیکو سو اے وݙی حالت تے۔ وزن وی ݙاڈھا ہے۔ تاں ہاݨے اتھوں جݙاں نکلوں اساں، تساں ݙیہدے پئے کہ بھری چ وزن جیکو سو وݙا ہے۔ تاں میں کر پیا ہاں۔ ہاݨے جیکو سو تاں ویورز، میں جو ہے ہتھ دھو کے، منہ دھو کے، فریش ہو کے، سمجھے نا، عمرے تھی ڳیاں تیار۔ تاں میکوں تساں ݙیہدے پئے سرما وی پاتا، لم لم، تازہ تازہ سرما وی پاتا ہے۔ اور تیل کون ہا، پر پچھے صحیح نال تاں سرما وی پا چھوڑیے۔ ائیں ٻکریاں کوں گاہ دا گھت چھوڑے، اے گاہ سامہوں پئے اتھاں۔ ائیں اے ٻکریاں کھڑین، ٻکریاں گاہ کھادین کھڑیاں۔ تاں اڄ جیکو ہے سو گرمی وی زیادہ ہئی، ائیں مزدوری تے وی ڳیا ہس، تاں تھکی وی ݙاڈھا پیا ہس۔ تاں اے تساں کوں اڄ دا ولاگ کیئں لڳا، تاں کمنٹس لازمی بتاؤ۔ تاں اے ہی اساݙا اڄ دا کمنٹ، لازمی ݙسو کمنٹ چ، تاں اساݙا ویڈیو کیئں ہا، ولاگ کیئں ہا۔ تاں اے اساݙا اڄ دا ولاگ، اڳلے ولاگ لے جو اجازت، تیسیں اللہ حافظ۔